تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 281. در این برنامه هنرمندان پرویز یاحقی، جلیل شهناز، منصور صارمی و جهانگیر ملک شرکت دارند، قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 281 تک‌نوازان.